ئەسسالامۇئەلەيكۇم، ئابدۇرېھىم، قانداق ئەھۋالىڭ، ياخشىما؟ مۇشۇ ۋاقتىڭ خەيرلىك بولسۇن. ئۆي ئىچىدىكىلەر ھەممىسىگە سالامەت بەرسۇن. ئۆتكەندە بىر بىزنىڭ دۇككۇن بۇ تەپتىش ئارقىلىق ماڭا سوئاللارنى ئەۋېتىپكەنسەن، بۇنىڭغا ئەركىن ئەكرەم ۋىدېئولۇق جاۋاب بەرسۇن دەپ. ئالدىنقى ھەپتىلەردە بىراز ئىمتىھانلىرىمىز بولغاچقا، ئالدىراشچىلىقتا مەن قىلالماي قالدىم. ئەمدى شۇ ئىمتىھانلار تۈگەپ بولغاندىن كېيىن مەن بىر جاۋابنى بېرەي دېگەنتىم. بىرىنچى سوئال بۇ مۇستەقىللىق مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىككەن. توغرا، يەنى بۇ نېمىدە، بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا ئىككى خىل بىر داۋا بار. بىرسى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى داۋاسى، بىرسى شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن خەلقىنىڭكى ھۆرلۈكى ۋە زېمىننىڭكى ئىگىلىك ھوقۇقىغا ئىگە بولۇش داۋاسى. ئەمدى بۇ سان جەھەتتە كۆپرەك ئۇيغۇرلار داۋا قىلغاچقا، خىتاي جەھەتتىن دېگەن ۋاقتىدا ئۇيغۇر داۋاسىدا ماۋۇ زېمىن داۋاسى ياكى مۇستەقىل داۋاسى بىر-بىرسىگە كىرىشىپ كەتكەن گەپ. شۇنىڭغا بۇ نۇرغۇن دۆلەتلەر بۇ ئىككى مەسىلىنى ئايرى كۆرسىمۇ، ئەمما خىتاي تەرىپى بۇنى ئوخشاش كۆرىدۇ. بەزى ئۇيغۇرلارمۇ بۇ ئىككىسىنى ئوخشاش كۆرىدۇ. شۇنىڭغا بۇ 1884تە مۇشۇ شەرقىي تۈركىستان زېمىنى مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى بىر ئۆلكىسىگە ئايلانغان ۋاقتىدا، يەنى ئىدارىي باشقۇرۇش جەھەتتە قالغان ئۆلكىلەر بىلەن ئوخشاش ھالغا كەلدى، ستاتۇ جەھەتتىن. ئۇ ۋاقتىدا ئانىڭدىن كېيىن شۇ توپراقنى تارتقۇزۇپ قويغان بولغان بولىدۇ شەرقىي تۈركىستانلىقلار. شۇنىڭغا بۇ مەيلى 1933تىكى جۇمھۇرىيەت بولسۇن، 44تىكى جۇمھۇرىيەت بولسۇن، بۇلارنىڭ رەئىسلىرى نورمالدا مۇشۇ چىسلانى ئاساس قىلىپ، يەنى 1884نى ئاساس قىلىپ جۇمھۇرىيەتنى ئېلان قىلغان. يەنى بىزنىڭكى داۋامىز مۇشۇ 1884تە باشلايدۇ بۇ توپراق داۋاسى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى مەسىلىسىگە كەلسەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي قۇرۇلماستىن 1.5 يىل، يەنى 2 يىلدەك ئەۋۋەل ئەسلىندە بىر ئىستراتېگىيە پىلان بىلەن قۇرۇلدى. يەنى 2 يىلغىچە بۇ ئىستراتېگىيە پىلان يېزىلىپ، مۇزاكىرە قىلىنىپ، ئاخىرى شۇنىڭ بىلەن بۇ پىلانغا قاراپ، ئۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي قۇرۇلغان. قۇرۇلتاي ئۈچۈن يېزىلغان بۇ ئىستراتېگىيە ئۈچ باسقۇچ بىلەن ئەمەلىيلىشىدۇ. بىرىنچى باسقۇچ ئاساس نىشانى خەلقئاراۋىلەشتۈرۈش داۋانى. چۈنكى خەلقئاراۋىلەشمىگەن بىر داۋانى خەلقئارادا ئېلىپ بېرىش ئوڭاي بولمايدۇ. ئىككىنچى باسقۇچنىڭكى ئاساس نىشانى بولسا، شەرقىي تۈركىستاندا بۇ زۇلۇمغا قارشى خەلقئارا بۇنىڭغا قول سېلىش ياكى خەلقئارا قانۇن جەھەتتىن دېگەن ۋاقتىدا بۇنى خەلقئارا كۈچلەر تەرەپتىن ھىمايە ئاستىغا ئېلىش. ئەگەردە شەرقىي تۈركىستاندىكى نۇرغۇن ھەقلەر شەرقىي تۈركىستانلىقلارنىڭ قولىغا چۈشكەن ھالدا، بۇنىڭدىن كېيىن ئۈچىنچى باسقۇچتا مۇستەقىللىق باسقۇچى بولىدۇ. مۇستەقىللىق باسقۇچى كەلگەندە بىرىنچى قەدىمى ئالىي مەجلىس قۇرۇلىدۇ. ئالىي مەجلىس ھەمدە چەت ئەلدىكى ۋە مەملىكەتنىڭ ئىچىدىكى، ۋەتەننىڭ ئىچىدىكىلەر ھەممىسى بىرلىكتە قۇرىدىغان بىر مەجلىس بۇ. شۇنىڭغا ئالىي مەجلىس. بۇ مەجلىس نېمە ئىش قىلىدۇ؟ بۇنىڭدىن كېيىنكى مۇستەقىل يولدا نېمىلەرنى قىلىش؟ مىسالغا، دۆلەت قانداق بولىدۇ؟ بۇنىڭ ماھىيىتى، شەكلى، قۇرۇلمىسى، بايراق، گېرب، مارش دېگەندەك نۇرغۇن نازۇك مەسىلىلەرنى بۇ ئالىي مەجلىستە مۇزاكىرە قىلىنىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىنكى يول خەرىتە ھەمدە مۇشۇ مەجلىستىن چىققان قارار بىلەن بولىدۇ. شۇنىڭغا بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بىرىنچى قەدەمنى 2018دە تولۇقلىغان بولىدۇ ۋە 2018نىڭ 11-ئايدىن ئېتىبارەن ئىككىنچى باسقۇچقا ئۆتكەن بولىدۇ ۋە ھازىرقى پەيتتە بۇرۇنقى پائالىيەت ئەمەس، كۆپرەك سىياسەت، دىپلوماسىي، قانۇن ۋە مەدەنىيەت، كۈلتۈر جەھەتتىكى بىر كۈرەش باشلىغان بولدى. ۋە بۇ جەھەتتە مۇشۇ كېيىنكى 4 يىلنىڭ ئىچىدە خېلى بىر قەدەملەرنى ۋە ئۇتۇقلۇقلارنى قولغا چۈشۈرگەن بولدى. ئۈچىنچى قەدەمدە ئەمدى كېيىنكى مۇشۇ ئىككىنچى قەدەم تولۇقلىغاندىن كېيىن ئۈچىنچى قەدەمگە ئۆتكىلى بولىدۇ. ئەسلىدە بۇ 2004تىن ئەۋۋەل بۇ ئىستراتېگىيە پىلان تەييار بولغان. نۇرغۇن مۇناسىۋەتلىك ئادەملەردىنمۇ سوراپ ئۆگىنىپ، بۇنىڭكى بۇ قەدەملەرنىڭ مۇۋاپىق بولغانلىقىنى ئىپادە قىلغان. بۇنى ئەمدى 20 يىلدىن بېرى خىلمۇ خىل يىغىنلاردا مەن سۆزلەپ كەلدىم بۇ ئىستراتېگىيە پىلاننىڭ تولۇق بولمىسىمۇ پارچە، پارچە، پارچە قىلىپ ئاڭلىتىپ كەلگەن. ۋە ئۇيغۇر جامائىتىدە بۇنى بىلىدىغان خېلى ئادەملەر بار. مەن بۈگۈن بۇنى ھېلىقى ئېنىق كۆرسىتىش ئۈچۈن باشقا بىر نۇقتىئىنەزەردىن دەپ بېرەي دەپ ئويلاۋاتىمەن. بۇ بولسا مۇشۇ ئىستراتېگىيە پىلان قانداقتۇركى مۇشۇ خىتاينىڭ قولىغىمۇ چۈشكەنكەن. بۇنى ئەمدى 2008دە، 9-ئاينىڭ 10-كۈنىدە ئۆز ۋاقتىدىكى شەرقىي تۈركىستان ئومۇمىي ۋالىيسى نۇر بەكرى كادىرلار يىغىنىدا مۇشۇ ئىستراتېگىيە پىلاننى ئېغىزغا ئالغان. مىسالغا دەيدۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى 50 يىللىق بىر ئىستراتېگىيە پىلانى قۇرۇپتۇ. بۇ بىرىنچى قەدەمنىڭكى نېمە بولغانلىقىنى، ئىككىنچى، ئۈچىنچى قەدەم نېمە بولغانلىقىنىمۇ سۆزلەپ ئۆتكەن. دېمەككى، بۇ خىتايلار بۇنى بىلىپ بولدى دەپ چۈشەنسەك بولىدۇ. بۇ 2008، 2009دا بۇ ئۈرۈمچىدە مەيدانغا كەلگەن تەلەپلەر ۋە ئارقىسىغا كەلگەن بۇ بېسىملار ۋە بۇ قىرغىنچىلىقلار باشلىغان. شۇ ۋاقىتلاردا ئەمدى يەنە مۇشۇ خىتاي مەتبۇئاتلاردا يېزىلغاندا، مىسالغا، خىتاينىڭكى رېنمىن رىباۋتىمۇ 2009، 7-ئاينىڭ 9-كۈنىدە بۇ چەت ئەلدىكى بۆلگۈنچىلەر 50 يىللىق ئۈچ باسقۇچلۇق بىر ئىستراتېگىيە پىلاننى ئوتتۇرىغا قويۇپتۇ دەپ. ۋە بۇ 2009، 8-ئاينىڭكى 11-كۈنىدە شەرقىي تۈركىستاننىڭكى ياشىڭۋاڭ دېگەن بۇ تور بېتىدە شىنخۇا ئاگېنتى، CCTV ۋە چاينا دەيلى دېگەندەك خەۋەرلەرگە تايىنىپ تۇرۇپ، بۇ يەردىمۇ يەنە شەرقىي تۈركىستاننىڭكى ئەبەقى دېگەن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن 50 يىللىق بىر ئۈچ قەدەم باسقۇچلۇق بىر پىلاننى قۇرۇپتۇ دەپ ئاڭلاتقان. مۇشۇنىڭغا ئوخشاش مىسالغا تەتقىقاتچىلار، خىتاينىڭ تەتقىقاتچىلىرىمۇ بۇنى تىلغا ئالغان. ھەمدە بىرىنچى قەدەم نېمە بولىدىغان، ئىككىنچى قەدەم نېمە بولىدىغان، ھەممىنى چۈشەندۈرگەن. ئەمما بۇلارنىڭ نىيىتى، ئاخىرقى نىيىتى يەنە مۇستەقىل دەپ ئىپادە قىلغان. ۋە بۇ خىتاي مۇتەخەسسىسلەرنىڭكى جىق يازغان ماتېرىياللىرى بار. بۇنى ماۋۇ ۋىدېودىمۇ بالىلار كۆرسىتىدۇ. مەن بۇ يەردە قىسقا سۆزلەپلا ئۆتەي. يەنى پۈتۈن مۇشۇ ئىستراتېگىيە پىلاننى تىلغا ئالغان ۋاقتىدا ھەممىسى بۇ مۇستەقىللىق ئۈچۈن ئۈچ باسقۇچ بىر ئىستراتېگىيە دەپ چۈشەندۈرگەن. بۇنىڭ بىلەن بىرلىكتە مۇھىم بولغان بۇ شەرقىي تۈركىستاندىكى بۆلگۈنچىلىكلەرگە قارشى، سىزماغا قارشى دېگەندەك بىر تەربىيەلەش بىلەن مۇناسىۋەتلىك بىر رىسالە، يەنى بىر كىتابچىق. بۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنى تەربىيەلەش ئۈچۈن چىقارغان بىر كىتابكەن. بۇنىڭدا بىراز تەپسىلىي يېزىپتۇ بۇ ھەققىدە. مىسالغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي بىر ئىستراتېگىيە پىلانى ئوتتۇرىغا تاشلاپتۇ. بۇنى 50 يىلنى مۆلچەرلەپتۇ. ئۈچ باسقۇچ بىلەن ماڭىدىكەن. بىرىنچى باسقۇچتا ئاساسىنى قۇرۇش، تەشكىلاتلارنى بىرلەشتۈرۈش، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئاراۋىلەشتۈرۈش ۋە بۇ ئىككىنچى باسقۇچتا بولسا قانۇنىي ۋە مەدەنىيەت كۈرەشنى باشلىتىش دەپ كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى باسقۇچتا خىتاي ھۆكۈمىتى بىلەنمۇ كۈرەش قىلىپ، كۆرۈشۈش قىلىپ، ئاخىرى نىشان ھەمدە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قولغا چۈشۈرۈش دەپ بۇنداق چۈشەندۈرگەن. مىسالغا، بۇنىڭ بىلەن بىرلىكتە خىتاينىڭكى نۇرغۇن مۇشۇ دىسسېرتاتسىيەلەر بار. ماۋۇ ماگىستىرلىق دىسسېرتاتسىيەدىمۇ بۇ ئىستراتېگىيە پىلانىنىمۇ سۆزلەپ ئۆتكەن. بەزى كىتابلاردىمۇ بۇنىڭ سۆزلەپ ئۆتكەن، بۇنى كېيىن نېمىدە كۆرگىلى بولىدۇ. دېمەككى، بۇ شەرقىي تۈركىستاننى قۇتقۇزۇش ئۈچۈن، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇ ئۈچ باسقۇچ ئىستراتېگىيە ئىدىيەسىنىڭ ئۈستىدە قۇرۇلۇپ چىققان. شۇنىڭغا خىتاينىڭكى بەزى مۇتەخەسسىسلەرمۇ مۇشۇ ئۈچ باسقۇچ ئىستراتېگىيەگە قارشى خىتاينىڭ ئۆزىنىڭمۇ مۇشۇ ئۈچ باسقۇچلۇق بىر ئىستراتېگىيە بولۇشى لازىم، بۇلارغا قايتۇرۇش لازىم دەپ مۇنداق سۆزلىگەن. بۇ خىتاينىڭكى مەنبەلەرنىڭ بېرىشىنىڭكى سەۋەبى، بۇ يەردە شەرقىي تۈركىستاننىڭكى ھەر قانداق بىر تەشكىلاتلار كۆپىنچە دەيلى، بۇلار ھەممىسى مۇستەقىلنى نىشان قىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ ئاساسەن شۇنى نىشان قىلغان. يالغۇز بۇ نىشانغا ماڭغان ۋاقتىدا قەدەم بىلەن ماڭغاچقا، بەزىلىرى بەلكى ئالدىراپ قالغاچقا، نېمە ئۈچۈن ئاشۇ ئاخىرقى قەدەمنى بىردىلا بېسىپ بارساق بولمامدۇ، ماڭساق بولمامدۇ دېگەن بولۇشى مۇمكىن، ئەمما بۇ ئىش ئەگەردە ئاسان بولغان بولسا، بىزگىمۇ قالماتتى، بىزدىنكى چوڭلار ئاللىقاچان بۇنى ھەل قىلىپ بولاتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى مىللىي كېڭەشنى چاقىرىشنىڭ سەۋەبى، بۇ يەردە ساھىبخانلىق، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى ئۆزىنىڭكى ئادىمىنى ياكى باشقا ئادەملەرنى قۇرۇلتاينىڭ ئىچىگە ئەكىرىپ تۇرۇپ قىلغان بىر ئىش ئەمەس. بىرىنچى قۇرۇلتايمۇ 2018دە، 11-ئايدا ئېچىلغان ۋاقتىدىمۇ مۇشۇ مەقسەت بىلەن ئېچىلغان. يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ سىرتىدىكى تەشكىلاتلارنىمۇ چاقىرىپ، بىرلىكتە داۋانى مۇزاكىرە قىلىش ۋە شۇنداقلا قارارنى ئېلىپ بولغاندىن كېيىن بۇ قارارغا قارىتا ئىش تەقسىمات، يەنى ئىش بۆلۈمىنى قىلىشتۇر. 2018نىڭ 8-ئايدىن ئېتىبارەن شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارالىشىشنىڭكى بىر سىمۋول، بىر چىسلا. شۇنىڭغا بۇ 11-ئايغا كەلگەن چاغدا بىز مۇشۇ ئالدىمىزدىكى يىللاردا شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارالىشىدۇ. بۇنىڭغا قارىتا بىز قانداق قىلايلى دېگەن مەسىلىنى مۇزاكىرە قىلماق ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ ساھىبخانلىقىدا بۇنى، بۇ يىغىننى ئېلىپ بارغان. ۋە شۇ ۋاقتىدىمۇ نۇرغۇن مەسىلىلەرمۇ كۈن تەرتىپكە كەلدى، مۇزاكىرە قىلىندى ۋە بەزى تەشكىلاتلار ئۆزىنىڭ قىلالايدىغان ئىشلارنى ئۈستىگە ئالغان بولدى. بۇ ئىككىنچى مىللىي كېڭەش بولسا، ھازىر خەلقئاراۋىلىشىپ بولغان بىر داۋانىڭ بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ كۈن تەرتىپىدىن بىراز يىراقلىشىدىغان ۋە دۇنيانىڭكى سىياسىي تەڭپۇڭلۇقلار ۋە ئىقتىسادىي، فىنانس ۋە مۇداپىئە ھەر جەھەتتە بىر ئۆزگىرىش باشلىدى. يەنى بۇرۇنقى خەلقئارا تۈزۈم، سىستېمىلەر ئۆزگىرىۋاتىدۇ. بۇ ئۆزگىرىشكە قارشى بىز 2018دىن بۈگۈنگىچە قازانغان ئۇتۇقلۇقلارنى قانداق قوغداپ قېلىش، قانداق مۇقىملاشتۇرۇش ۋە بۇلارنى قانۇن يوللىرى بىلەن قانداق قوغداپ قېلىش ۋە قانۇن يوللار بىلەن بۇ داۋانى ئىلگىرىلەشتۈرۈش ئۈچۈن قانداق بىر پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش، خەلقئارا قانۇنلارنىڭ قانداق، قايسى ماددىلىرىدا، قايسى ئۇقۇملىرىدىن پايدىلىنىپ، داۋانى تېخىمۇ يۈكسەك پەللىگە ۋە مۇقىملاشتۇرۇش ئۈچۈن ئىككىنچى مىللىي كېڭەشنى ئاچقان بولدۇق. بۇ يەردىمۇ نۇرغۇن مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى ۋە قانداق قىلىش مەسىلىسىنى يەنە بىر تىلغا ئالغان بولدۇق. ۋە بۇ بىر يىغىن بىلەن تۈگىمەيدۇ بۇ ئىش ۋە بۇنىڭكى داۋامى بار. نۇرغۇن سىياسەتلەرنى بەلگىلەشتە مۇزاكىرە قىلىندى. يەنى دېمەكچى بولغىنىم، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلگەن چاغدا پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى داۋا ئۈچۈن ھەققى بولىدۇ. يەنى ھەر قانداق بىر شەرقىي تۈركىستانلىق داۋا قىلالايدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى ساھىبخانلىقىدا بولغان بۇ يىغىن، ئەگەردە باشقا تەشكىلاتمۇ بىزنىڭ ساھىبخانلىقىمىزدا ئۈچىنچى بىر مىللىي كېڭەش ئېچىلسۇن دېسە، ھاي ھاي، بۇمۇ بولىدۇ. يەنى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايلا قىلىدۇ دەيدىغان شەرت يوق ئەمدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بىر NGO، ئەمما سىياسىي پائالىيەت قىلىدىغان بىر NGO. يەنى ئۆز ئالدىغا بىر سىياسىي بىر تەشكىلات. ھەممىڭلار بىلگەندەك، بۇ تەشكىلات نۇرغۇن يەرلىك تەشكىلاتلاردىن تەشكىل تاپقان كوئوردىنا ۋە يامغۇرلۇق دەپ چۈشەندۈرەيلى. مۇنداق بىر تەشكىلات، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى خىزمەتچىلەر ھەممىسى ئاشۇ ئۆزىنىڭ ياشاۋاتقان دۆلەتنىڭكى تەشكىلاتىنىڭ ئەزاسى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزىنىڭكى شەخسىي ئەزالىرى يوق. ھەممە تەشكىلاتلاردىن، يەنى ئاشۇنىڭ بىلەن ھەمكارلىق قىلىدىغان تەشكىلاتلاردىن تەشكىل تاپىدۇ. شۇنىڭغا ئۇنىڭكى كۈچى كۈچلۈك بولۇشىنىڭ سەۋەبى، نۇرغۇن تەشكىلاتلار ئۆزىنىڭكى تاشقى ئىشلىرىنى ياكى خەلقئارا سەھنىدە قىلىدىغان ئىشلارنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىغا تاپشۇرغاچقا ۋە بۇ يەردە ئىشلەيدىغان خادىملارمۇ ئاشۇ تەشكىلاتلاردىن كېلىدۇ. ئەمدى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى نېمە دەپ مۇشۇنداق ئاتىلىپ قالدى دېگەن ۋاقتىدا، بۇرۇنمۇ نەچچە ۋىدېئولاردىمۇ سۆزلىگەن. بۇ يەردە يەنە تەكرار بىر سۆزلەپ ئۆتەي. بۇنىڭ سەۋەبى، ئاشۇ بىرىنچى قۇرۇلتاي ئېچىلغان ۋاقتىدا مۇشۇ ئىسىم ھەققىدە يامان جىق تالاش تارتىشلار بولۇپ كېتىپ، بىر كۈن تالىشىپ، ئاخىرىدا شۇنىڭ بىلەن بۇ قول كۆتۈرۈپ ھەل قىلايلى دەپ. شۇنىڭ بىلەن بۇ دۇنيا شەرقىي تۈركىستان قۇرۇلتايى دېگەنلەر بىر سان، يەنى بىر سان ئۆتۈپ كەتكەچكە ئىككى سانغا ھېساب بولىدۇ. ئىككى سان بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى دەيلى دېگەنلەرگە ئۇتتۇرۇۋېتىدۇ. يەنى دېموكراتىيەنىڭكى بىر تۈزۈمى مۇشۇ بولغاندىن كېيىن، مۇشۇ تەشكىلات ئاشۇنداق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بولۇپ قالغان. بۇ تەرەپتىكى پىكىرنى قوغدىغانلارنىڭكىمۇ ھەقلىق تەرىپى بار. بىرىنچىسى، ئوتتۇرا ئاسىيادىن كەلگەنلەر، بۇلارنىڭكى بىر چۈشەنچىسى بار. يەنى ھەم قازاق، قىرغىز، ئۆزبەك، تاجىكلارنىڭ جۇمھۇرىيىتى بار، نېمىشقا ئۇيغۇرنىڭكى بولمىسۇن دەيدىغان. ئىككىنچىسى، ئاشۇ 2004لەردە ھەممىمىز بىلىمىز، تېررورىزم بىلەن ئۇرۇش دېگەن سىياسەتنى ئېلىپ بېرىۋاتاتتى ئامېرىكا. خىتايمۇ شەرقىي تۈركىستان مۇستەقىلچىلارنى ھەممىسىنى تېررورىست دەپ ئاتاۋاتقان، تەشكىلاتنى تېررورىست تەشكىلاتى دەۋاتقان ۋە نۇرغۇن تېررورىستلارنىڭكى تىزىملىقىنىمۇ ئېلان قىلغان، تەشكىلاتلارنىمۇ ئاشۇنداق ئېلان قىلغان. شۇنداق بىر پەيتتە ئەگەردە شەرقىي تۈركىستان دېسەك، تېررور بىلەن باغلىنىپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن خەلقئارادا بىر ئىش قىلىش بىراز قىيىن بولىدۇ دەيدىغان بىر چۈشەنچىلىرىمۇ بار. بۇ يەنە بىرسى ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن دەپ مۇشۇنداق بىر نىزامنامە يېزىلغان تەقدىردە، بۇ گېرمانىيەنىڭكى قانۇنلىرىغىمۇ چۈشمەيدۇ ۋە قوبۇل قىلىنمايدۇ. خەلقئارادا، خەلقئارا سەھنىدە بىر ئىش قىلىمەن دەيدىغان بولساق، تەشكىلات چوقۇم رەسمىي بولۇشى لازىم. يەنى ئاشۇ دۆلەتنىڭكى قانۇنغا مۇۋاپىق ۋە ئاشۇلارنىڭكى قوبۇلى قىلىش لازىم. بولمىسا رەسمىي بولمىغان ۋاقتىدا، رەسمىي بولمىغان تەشكىلات نۇرغۇن دۆلەتلەر بىلەن بىر ھەمكارلىق قىلالمايدۇ. خەت يېزىشالمايدۇ. يازسىمۇ جاۋاب كەلمەيدۇ، چۈنكى بۇ رەسمىي بولمىغاچقا. شۇنىڭغا بۇ ياۋروپادا قۇرۇلغان مۇنداق بىر NGO تەشكىلات ياۋروپانىڭ قانۇنلىرى ۋە غەربلەرنىڭ قانۇنىغا قارىغان چاغدا بۇ دۆلەت ئاتلاپ تۇرۇپ، نۇرغۇن دۆلەتلەردىمۇ پائالىيەت ئېلىپ بارالايدىغان مۇشۇنداق بىر ئالاھىدىلىكى بار. شۇنىڭغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەشكىلات شەكلىدە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەننى نىشان قىلغان. ئەگەردە مۇشۇ ھازىرقى مەن دېگەن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن ئۇقۇمنى ياخشى چۈشەنگەنلەر بولسا، بۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى مۇستەقىل دېگەن گەپنىڭكى قانۇنىي سۆزىدۇر. بۇ بەزىلىرىنىڭكى چۈشەنگەن ئاپتونومىيە دېگەن نەرسە ئەمەس. مەيلى كاتالونىيە بولسۇن، مەيلى كۋېبېك بولسۇن، مەيلى ئەنگلىيەگە باغلانغان بۇ شوتلاندىيە بولسۇن ۋە شۇنداقلا گرېنلاند رايونى بولسۇن ۋە ھازىرقى بۇ شىمالىي ئىراقتىكى كۈردلەر بولسۇن. بۇلار ھەممىسى ئاشۇ ماددىغا، يەنى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ماددىسىغا تايىنىپ تۇرۇپ مۇستەقىل بولىمىز دەۋاتىدۇ. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئاساس نىزامنامىسىدا بۇ ئۇقۇم بار. مۇشۇ ئۇقۇمغا باغلىنىپ نەچچە قانۇن بار، كېلىشىم توختامنامىلەرمۇ بار. بۇ يەردىمۇ مۇشۇ ئۇقۇم بار. يەنى ھازىرقى پەۋقۇلئاددە بىر پەيت ئەمەس، ھازىرقى مۇشۇ خەلقئارا تۈزۈم ۋە سىستېما بىلەن داۋام قىلىۋاتقان جەرياندا مۇستەقىل بولىمەن دەيدىغان بولسا، ئىشلىتەلەيدىغان ئۇقۇم مۇشۇ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش. بۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نىزامنامىسىگە قارايدىغان بولساق، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يالغۇزلا ئۇيغۇرلارنىڭكى ئەمەس، شەرقىي تۈركىستاندىكى قازاق، قىرغىز، ئۆزبەك، تاتار ۋە قالغان مىللەتلەرنىڭ ئەركىنلىكى ۋە شەرقىي تۈركىستاننىڭ ھۆرلۈكى ئۈچۈن تىرىشىدۇ دەيدىغان ئىبارىلەرمۇ بار. شۇ ۋاقتىدا بەزى تەنقىدلەر كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ تېخىمۇ ئېنىق بولۇپ كەتسۇن دەپ، ئۇنىڭدىن كېيىن ميۇنخېن خىتابنامىسى ئېلان قىلىندى. ئۇ يەردە ئوچۇق، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئاخىرقى نىشانى مۇشۇ مۇستەقىللىق. يەنى مۇنداق چۈشەنمەكمۇ كېرەك دەپ ئويلايمەن. مەنمۇ شۇنداق ئويلايمەن. يەنى تەشكىلاتنىڭ نىشانى بىلەن تەشكىلاتنىڭ قۇرغۇچى ۋە تەشكىلاتتىكى ئەزالارنىڭكى نىشانى بەلكى باشقىچە بولۇشى مۇمكىن. چۈنكى تەشكىلات بىر ۋاسىتىدۇر. نېمىنىڭ ۋاسىتىسى؟ خىلمۇ خىل كۈچلەر، يەنى فەرد، شەخسىي كۈچلەرنى بىر چوڭ كۈچكە ئايلاندۇرۇش ئۈچۈن تەشكىلات قۇرۇش لازىم. تەشكىلاتنىڭكى مەقسىتى نېمە؟ پالانچى. ئەمما ئۇنىڭكى بەزى مەقسەتلەر بارمۇ؟ بار. ئۇنداقتا تەشكىلات ئەگەردە ئەبەقە دېگەن مەقسەتكە خىزمەت قىلمىسا، بۇ تەشكىلاتنىڭ بىر رولى بولمايدۇ. نەتىجىدە بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پۈتۈن خەلقىمىزنىڭكى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھۆرلۈكى ئۈچۈن ۋە زېمىننىڭكى ئىگىلىك ھوقۇقىغا ساھىب چىقىش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. بۇ يەردە باشقىچە چۈشىنىشنىڭكى ھاجەت يوق دەپ ئويلايمەن. ئەمدى پۇرسەت مەسىلىسىگە كەلسەك، ئەسلىدە بۇندىن 5-6 يىل ئەۋۋەل مەن دېيىشكە باشلىغان، ئالدىمىزدا بىر پۇرسەت كېلىۋاتىدۇ، 20 يىللىق بىر پۇرسىتىمىز بار. بۇ پۇرسەت، بۇ مۇستەقىل بولىدۇ 20 يىلدىن كېيىن دېگەن گەپ ئەمەس. يەنى مۇستەقىل ئۈچۈن خەلقئارادا بىزگە ياراتقان بىر مۇۋاپىق بىر مۇھىت بار دېگەن گەپ. بۇ مۇھىتتىن پايدىلانالمىساق، بۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويىمىز ۋە تارىخىي گۇناھكار بولۇپ قالىمىز. تارىختىمۇ نۇرغۇن پۇرسەتنى قاچۇرغاچقا، بىز بۇنىڭدىن تەجرىبە ساۋاق ئېلىش بىلەن ھازىر بۇ، ھازىر مەن دېگەن 20 يىللىق بىر پۇرسەت. بۇنىڭغىمۇ 5-6 يىل ئۆتۈپ كەتتى. بۇ چەت ئەلدىكى داۋادىكى ئەڭ مۇھىم كۈچىمىز خەلقئارادىكى بۇ سىياسىي تەڭپۇڭلۇقنىڭ ئۆزگىرىشى. يەنى 20 يىل ئەۋۋەل بۈگۈنكى خەلقئارا ۋەزىيەت مۇشۇنداق بولىدىغانلىقىنى مۆلچەرلىگەن. يەنى خىتاينىڭ ئامېرىكا بىلەن ئېچىشىدىغانلىقىنى، مەيدان ئوقۇيدىغانلىقىنى ۋە شۇنداقلا خىتاينىڭكى سىياسىي كۈلتۈرىنىڭ، مەدەنىيىتىنىڭ غەرب بىلەن ماسلاشمايدىغانلىقىنى، بۇ سىياسىي، ئىقتىسادىي ۋە تېخنولوگىيە، قالغان پۇل مۇئامىلىسى دېگەندەك ھەر ساھەدە خىتاي بۇ غەرب بىلەن ئېچىشىدىغانلىقىنى، ئۇرۇشىدىغانلىقىنى شۇ ۋاقىتلاردا مۆلچەرلىگەن. ئەگەردە مۇشۇنداقلا بولىدىغان بولسا، بىزگە خەلقئارادا پائالىيەت ئېلىپ بېرىشىغا ۋە خەلقئارادىكى ئۆزگىرىشنى ئۆزىمىزنىڭكى بىر كۈچىگە ئايلاندۇرۇشتا ناھايىتى مۇھىم بىر ۋەزىيەت شەكىللىنىدۇ. ئەمما ئۇ ۋەزىيەتكە كېلىشتىن ئەۋۋەل بىز نۇرغۇن بىر تەييارلىقلارنى قىلىش لازىم. شۇنىڭغا ئەبەي مەن يۇقىرىدا دېگەن بىرىنچى قەدەم ئىستراتېگىيە ئاشۇنىڭ تەييارلىقىنى قىلىش. كەلگۈسىندە، ئەبەي مەن يۇقىرىدا دېدىم، كەلگۈسىندە مەن ئۈچىنچى باسقۇچ كەلگەن چاغدا تەبىئىي بىر ئەھۋالدا بۇ ئالىي مەجلىس بۇ مەسىلىلەرنى، يەنى مۇستەقىل مەسىلىلەرنى، قانداق قەدەملەرنى، دۆلەتنىڭكى ماھىيىتىنى ھەممىسىنى ئوتتۇرىغا قويىدۇ تالاش-تارتىشتىن كېيىن. شۇنىڭغا بۇ قوغۇن تېخى پىشماي، زورلاپ ئۈزۈۋالساق، قوغۇن تاتلىق چىقمايدۇ. شۇنىڭغا بۇ ھەممە ئىشنىڭكى پىشىدىغان ۋاقتى بار، پىشۇرىدىغان بەزى ئۇسلۇبلار بار. شۇنىڭغا ھازىرقى خەلقئارادىكى بۇ ۋەزىيەتتىن تېزلىك بىلەن پايدىلىنىپ، قاچۇرماي، ئۇرۇشماي، سوقۇشماي، ئوخشاش نىشانغا ئوقنى قارىتىپ ۋە ھەمكارلىق قىلىدىغان ۋاقتى ھازىر. ئەگەردە ئەتىگۈن راستتىنلا پۇرسەتنى قاچۇرۇپ قويۇپ، ئەبەقە دېگەن ئىستراتېگىيە پىلان ئەمەلگە ئاشماي قالسا، ئۇ ۋاقتىدا ئەمدى مىڭ ئەقىللىق بولۇپ كەتسەكمۇ، بۇنىڭكى بىر ئەھمىيىتى بولمايدۇ. يەنى بۇ قاچان مۇستەقىل بولىمىز دېگەننى دېيىش شۇ ھازىر قىيىن. يەنى بەلكى بىر پالچىمۇ ئۇنى دېيەلمەيدۇ. ئەمما ئاشۇنى نىشانغا قويۇپ تۇرۇپ، ئاشۇ قەدەملەرنى بەلگىلەپ ۋە قەدەمگە قاراپ سىياسەتنى دەرھال ئېلىپ بېرىش بىزنىڭ قىلالايدىغان ئىشىمىز. يەنى ۋەزىيەت ئاستىن ماڭسا، ئۇنى تېزلەشتۈرۈش. ۋەزىيەت ئەگەر كەينىدە قالسا، ئۇنى ئالدىغا ئىتتىرىش. ۋەزىيەت ماڭغان بولسا، ئۇنى يېتەكلەش. يەنى پۈتۈن ۋەزىيەتنى بىز باشقۇرۇپ ماڭالىغان تەقدىردە، بىز ۋەزىيەتنى تېزلەشتۈرگەن بولىمىز ۋە نىشانغىمۇ چاققان ئېرىشەلەيدىغان بولىمىز. يەنى نىشانىمىز مۇستەقىل. بۇ گەپنى تەكرار-تەكرار جاكارلاشنىڭ بىر ھېكمىتى بارمۇ يوقمۇ، ئەمما ئوتتۇرىلىقتا نۇرغۇن گەپلەر بولغاچقا، مەن بۇنى جاكارلاشقا مەجبۇر قېلىۋاتىمەن. شۇنىڭغا ھازىرقى بۇ مىللىي كېڭەش يىغىنى مۇشۇ ئەبەقە مەن دېگەن ۋەزىيەتتىن قانداق پايدىلىنىش، قانداق تېزلەشتۈرۈش، قانداق ۋەزىيەتنى پىشۇرۇش، قانداق ۋەزىيەتنى يېتەكلەش دېگەن مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن تەشكىلاتلار ھەممىسى ئۆزىنىڭكى ئالاھىدىلىكىگە، ئۆزىنىڭ كاپاسىتېگە، قابىلىيىتىگە قاراپ، ئۇنىڭدىن كېيىن ۋەزىپىنى ئۈستىگە ئالسا، ئۇنىڭدىن كېيىن بىرلىكتە بۇ ئىشنى ئېلىپ بارغىلى بولىدۇ. ئەتىگۈن مىسالغا نەتىجىگە ئېرىشكەن تەقدىردىمۇ ئۆز ۋاقتىدا بىز مۇشۇلارنى بىلىپ تۇرۇپ، ئاڭلىق بىلەن مۇشۇ ئىشنى ئېلىپ ماڭدۇق، ماڭغان، ۋىجدانىمىز راھەت دېيەلەيمىز. ئەگەردە بولماي قالسا، ۋىجدان ئازابى تارتىمىز. ئەمدى قۇرۇلتاينىڭ ئۆزىگە كەلسەك، ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئۆزىنىڭكى بەزى نىزامنامە بار، بەزى تەشكىلىي نېمە، ھۆججەتلىرى بار ۋە مۇستەقىل بولغان تەپتىشلەر بار. بۇلار ئەمدى مۇشۇ تەپتىشلەر، مۇشۇ ئەبەق مەن دېگەن نىزامنامە ھۆججەتلەرگە قاراپ، بەزى كىشىلەرگە ئاگاھلاندۇرۇش، جازالاندۇرۇش ئىشلارنى قىلالايدۇ. چۈنكى بۇ يالغۇزلا تەشكىلاتنىڭ ئىچىدىكى بىر جازالاندۇرۇش بولىدۇ. بەزى مەسىلىلەرنى ئېنىقلاش ئۈچۈن بەلكى ۋاقىت كېتىدۇ. شۇ ۋاقىت كەتكەچكە بەزى مەسىلىلەر ئۇزىيىپ قالغان ئەھۋاللار بار. بەزى ئەھۋاللاردا بىر تۆھمەت مەسىلىسىمۇ بار. ئۇنىمۇ ئېنىقلاش لازىم. ئېنىقلىغاندىن كېيىن چوقۇم مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئۆزىنىڭكى ئىچكى تەشكىلچىلىك قانۇنى بىلەن بۇنىڭغا تەبىئىي بىر جازا بېرىلىدۇ. ئەمدى قۇرۇلتاينىڭكى سۆزچىسى ۋە شۇنداقلا ئاياللار بۆلۈمىنىڭكى مۇدىرى بولغان زۇمرەتئاي خانىم ھەققىدىكى سوئال. بۇ سوئالنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سۆزچىسى ۋە شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاياللار بۆلۈمىنىڭ مۇدىرى زۇمرەتئاي خانىم ئۆزى بىر جاۋاب بەرسە، چۈنكى بۇ جاۋابنىڭ مېنىڭ بېرىشىم مۇۋاپىق ئەمەس دەپ ئويلايمەن. سالام ئابدۇكېرىم، بۇ سېنىڭكى ما قېتىم سورىمىغان، ئەمما بۇرۇن سوتسىيال مېدىيادا سوراپتىكەنسەن، مېنىڭكىمۇ خەۋىرىم بولماپتۇ، سوتسىيال مېدىيادا بولمىغاچقا. كېيىن بالىلاردىنمۇ تۇيدۇم. ئەمدى مەندىنمۇ سورىغان دەپسەن، مېنىڭكى ھېچ ئېسىمدە يوق. ئەمدى مۇشۇ پۇرسەت بىلەن ئۇنىڭغىمۇ جاۋاب بېرىۋېتەي. نېمە دېگەندە، بۇ ئىسا يۈسۈپ ئابدۇكېرىم مۇشۇ گېنېرال جاڭ جىجۇڭنىڭكى بىر مەخپىي ھۆججىتىنى تىقىۋاپتىكەن ۋە نېمە دەپ تىقىۋالىدۇ، نېمىشقا بۇنى ئېلان قىلمايدۇ ياكى تەرجىمە قىلمايدۇ دېگەن بىر سوئالكەن. ئەسلىدە بۇ ئۆز ۋاقتىدا، يەنى 1947-يىلى 3-ئاينىڭ 31-كۈنى كەچتە گېنېرال جاڭ جىجۇڭ مۇشۇ خىتاي ئەمەلدارلارنى يىغىپ، يېپىق بىر يىغىن قىلغان. بۇ يىغىندىكى ئاساس مەزمۇنى، يەنى شەرقىي تۈركىستاننى 5% بولغان خىتاي باشقۇرۇۋاتىدۇ. بۇ يەردە نۇرغۇن ھەقسىزلىقلار بار. بۇ رايوننى مۇشۇ يەرلىك خەلقلەر باشقۇرۇشى لازىم. شۇنىڭغا مىللىي كادىرلارنى ھۆكۈمەتكە ئېلىش توغرا بولغانلىقىنى سۆزلەپ كەلگەن بىر دوكلات. بۇ دوكلات كېيىن، ئانىڭدىن كېيىن ئىسا يۈسۈپ ئابدۇكېرىم ئەپەندىمنىڭ دېگىنىدەك، بۇنى بىر بروشيۇر، بروشيۇر دېگىنىمىز ئەمدى بۇ فرانسۇزچە، ئەرەبچىدە رىسالە دەيدۇ، تۈركچىدە كىتابچىق. بۇ نېمە دېگەندە، بۇ بېسىلدى دېگەن گەپ. بۇ بېسىلغان نەرسىلەر مەخپىي بولمايدۇ. بەلكى شۇ ۋاقىتلاردا مەخپىيدۇر. شۇنىڭغا بۇ يالغۇزلا ئىسابەك تىقىۋالغان نەرسە ئەمەس. بۇ نۇرغۇن يەرلەردە بار ۋە نۇرغۇن تەتقىقاتچىلارمۇ بۇنى ئىشلەتكەن ئەھۋالمۇ بار. مىسالغا بىر قانچىسىنىڭكى مىسالىنى بېرەي. بىرىنچىسى، جاڭ جىجۇڭنىڭكى 70 ياشقا كىرگەن چاغدا 70 يىلدىكى خاتىرات دەيدىغان بىر كىتابنى تەييار قىلغان. ئۇنىڭكى ئاخىرقى قىسمىدا، بۇ 1962دە، ئاخىرقى قىسمىدا قوشۇمچە بۇنى ئەشەگە قويغان. نۇرغۇن ئادەم ئاشۇنىڭغا قاراپ تەتقىق قىلىۋاتىدۇ. بۇ بار نەرسە. ئۇنىڭدىن كېيىن بۇ جاڭ جىجۇڭنىڭكى مۇشۇ خاتىرەنامىسى دەيدىغان بىر كىتاب بار، ئايرى. بۇ ئىككى كىتاب بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدۇ. بۇ كىتابنىڭكى بىرىنچى تومىدا مۇشۇ ھازىرقى دېگەن، ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭكى مەسىلىسى ۋە بىزنىڭكى ئاساس كۆز قارىشىمىز ۋە پوزىتسىيەمىز دېگەن تېمىدا سۆزلىگەن بىر دوكلات. بۇ دوكلات جاڭ جىجۇڭنىڭكى ھازىرقى بۇ ئىككىنچى بىر خاتىرەنامىسىندىمۇ بار. ئۇنىڭدىن باشقا بۇ تايۋانلىق، بۇرۇن مۇشۇ قۇرۇقلۇقتىن قېچىپ كەتكەن، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىدە ئىشلىگەن بىرسى جاڭ داجۇڭ دەيدىغان. ئۇ شەرقىي تۈركىستان 70 يىللىق بوران چاپقۇنلىرى دېگەن بىر نەچچە توملۇق كىتابنى تەييار قىلغان. 12-تومنىڭكى 7365 ۋە 7367 بەتلەرنىڭ ئارىسىدا ھازىرقى جاڭ جىجۇڭنىڭ دوكلاتى بار. ئەشەدىمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ماينۇر قاسىم خانىمنىڭ ئەخمەتجاننى ئەسلەيمەن دېگەن خاتىرىسىدىمۇ ھازىرقى دېگەن مەلۇماتمۇ بار، دوكلات، جاڭ جىجۇڭنىڭ دوكلاتى بار. خىتايچىسىدا 485 ۋە 487. جىم پەيتتە بۇنى كۆرگىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا نېمە بار دېگەندە، بورخان شېھىدىنىڭ شەرقىي تۈركىستان 50 يىلى دېگەن بۇ خاتىرىسىدىمۇ 316، 318 بەتلەردە بۇ كۆرۈنىدۇ. بۇنىڭدىن باشقا بۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسىنىڭكى چىقارغان شىنجاڭنىڭ قىسقىچە تارىخى دېگەن ئۈچىنچى تومدا 452-بېتىمۇ بار. بۇنى كۆرگىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ جاڭ جىجۇڭنىڭ يېقىنلىرىمۇ يازغان كىتابلار بار. بۇ كىتابلاردىمۇ ھازىرقى جاڭ جىجۇڭنىڭ دېگەن دوكلاتلىرىدىمۇ بار. بىرىنچىسى، بۇ بىر بروشيۇر، بىر بېسىلغان نەرسە. بۇ مەخپىي بولمايدۇ. ئىككى ئادەمنىڭ بىلگەن نەرسە مەخپىي بولمايدۇ. ئىككىنچىسى، بۇ بىر دوكلات، بىر ھۆججەت ئەمەس. شۇنىڭغا بۇ جاڭ جىجۇڭنىڭ بۇ گېپى بىلەن شەرقىي تۈركىستان ئازاد بولۇپ كېتىدىغان بىر ئەھۋال يوق. گېنېرال جاڭ جىجۇڭ يالغۇزلا شەرقىي تۈركىستاننىڭكى ئومۇمىي ۋالىيسى بولغان بىر ئادەم. ئۇنىڭ سۆزى بۇنچىلىك بىر ئەھمىيىتى بولمايدۇ. بولسا جاڭ كەيشىكنىڭكى گېپى ئۆتۈش لازىمدى، جاڭ جيېشىنىڭ. مىسالغا، 46-يىلنىڭ ئاخىرلىرىدا جاڭ جيېشى ھەم ئۈچ ئەپەندىلەر بىلەن، ھەم غۇلجا ئەپەندىلەر بىلەن كۆرۈشكەن. شۇ ۋاقتىدا بۇ شەرقىي تۈركىستاندىن بارغان بۇ ئەپەندىلەر شەرقىي تۈركىستاننىڭكى مۇختارىيىتىنى، يەنى ئاپتونومىيەسىنى ئىستىگەن. ئۈچ ئەپەندىلەر يۇقىرى، يۈكسەك ئاپتونومىيە دېگەن. جاڭ كەيشىك مۇنداق دېگەن: مەن بىلىمەن سىلەرنىڭ ئەسلى مەقسىتىڭلارنى. ئەمما ئۇ مەقسەتكە ئېرىشسەڭلار، رۇسلار سىلەرنى بېسىۋالىدۇ. يەنە تاتۇرقۇزۇپ قويىسىلەر. ئۇنىڭدىن ھازىر بىز بىلەن بىر مەزگىل تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋاقتى سائەت كەلگەن چاغدا سىلەرنىڭ مەقسىتىڭلارغا ئېرىشەلەيسىلەر دېدى. بۇ يەردە مەقسەتنى ئوچۇق دېمەيۋاتىدۇ. ئەسلىدە مۇستەقىل دېگەن گەپ. بۇ جاڭ كەيشىكنىڭكى خاتىرىسىندە بۇلار يېزىقلىق. يەنى بۇلار مۇستەقىل ئىستەۋاتىدۇ دەپ. ھەتتا 46-يىلنىڭ ئاخىرىدا بۇ مىللىي مەجلىس ئېچىلغان جاڭ كەيشىك ھۆكۈمىتىنىڭ، يەنى گومىنداڭنىڭ. شۇ يەردە مەن مىسالغا مەجلىسنىڭكى خاتىرىسىنى مەخپىي ھۆججەت بولۇپ يازغان ھۆججەتلەر بار. ھازىر چىقىپتۇ، ھازىر ھەممە يەردە تېپىلىدۇ، تايۋاننىڭكى ئارخىپلىرىدا. ئۇ يەردە مەن مۇشۇ ئەخمەتجان قاسىمنىڭ بولسۇن، ئىسا بەگنىڭكى گەپ سۆزلىرى بولسۇن، ئۇ يەردە بۇلار ئوچۇق ئاشكار بۇ ئاپتونومىيە، يۇقىرى ئاپتونومىيە ئىستەيمىز دېسە، خىتايلارنىڭ مەخپىي نېمىدە، ھۆججەتتە بۇلار مۇستەقىل ئىستەۋاتىدۇ دەپ ئاندا چۈشەنگەن. يەنى خىتايلار شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تەلىپىنى ھەممىسىنى مۇستەقىل دەپ چۈشەنگەن. جاڭ كەيشىكمۇ كەلگۈسىندە بۇ مۇستەقىللىقنى سىلەرگە بېرىمىز، مۇستەقىل دېمىگەندە، سىلەرنىڭ مەقسىتىڭلار دەپ گەپنى ئوچۇق دېمىگەن دېگەن گەپكە ئېسىلىۋېلىش تېخىمۇ مەنالىق دەپ ئويلايمەن. بۇ بىرىنچىسى بۇ ئوچۇق، ئىككىنچىسى بۇ بىر رىسالە، بىر بروشيۇر. ئۈچىنچىسى، جاڭ جىجۇڭ يالغۇزلا بىر رايوندىكى بىر گېنېرال، غەرب شىمال رايونىنىڭكى كوماندانى. ئاخىرى بېرىپ خىتايغا، كوممۇنىست خىتايغا تەسلىم بولدى. ئۇ تەسلىم بولغاندىن كېيىن شەرقىي تۈركىستاننى قانداق باشقۇرۇش جەھەتتە مۇشۇ جوۋۇڭلەي ۋە ماۋزېدۇڭغا نۇرغۇن تەكلىپلەرنى بەردى. يەنى شەرقىي تۈركىستان بۈگۈن مۇشۇ ھالغا چۈشۈپ قېلىشتا بۇ نېمىنىڭكى، گېنېرال جاڭ جىجۇڭنىڭ رولى بار. يەنى گېنېرال جاڭ جىجۇڭمۇ شەرقىي تۈركىستاندا ياشانغان نۇرغۇن ۋەقەلەرگە قارشى ياكى بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى خىتاي ئەسكەر چىقىپ كەتسۇن، خىتاي ھاكىمىيىتى كەتسۇن، بىز ئۆزىمىزنى باشقۇرىمىز دېگەن چاغدىمۇ ئۇنىمىغان، ئۇلارنى قايىل قىلىمەن دەپ شۇنداق ھېلىقى تىرىشقاندا، يەنى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئىستەيدىغان بىر جاڭ جىجۇڭ ئەمەس. ھەمدە رايوندا خىتاينى چىقىرىۋەتسەڭلا بولمايدۇ دەيدىغان بىر چۈشەنچىسىمۇ بار. ئۇنىڭكى خاتىرىسىندە نۇرغۇن دوكلاتلاردا ۋە نۇتۇقلاردىمۇ جىق سۆزلىگەن. شۇنىڭغا بۇ ئەۋەلقى دېگەندەك جاڭ جىجۇڭنىڭكى 70 ياشىدىكى خاتىرىنامىنى تاپقان ۋاقتىدا ۋە قالغان جاڭ داجۈننىڭكىنى تاپقان ۋاقتىدا، ئۇنى ئەگەردە كېرەك بولۇپ قالسا ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ قىلسىمۇ بولىدۇ دەپ ئويلايمەن. بوپتۇ ئەمىسە، ئاللاغا ئامانەت، خەير خوش.